ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەنى داۋاملاشتۇرىمىز. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. ئەلۋەتتە، ئوخشاش بىر ۋاقىتتا ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى شۇ يەر ۋاقتى 12-ئاينىڭ 3-كۈنى، يەنى ھەپتىنىڭ 3-كۈنى 407 ئاۋازغا بىر ئاۋازدىن قارشى تۇرۇشى بىلەن ھەممىنى بېسىپ چۈشكەن بىر ئەھۋالدا ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسىنى ماقۇللىدى. جۇڭگو تەرەپ كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلغان ئەھۋاللارغا قارىتا ئېمبارگو يۈرگۈزىدىغان بولدى. بۇ قانۇن لايىھە كېڭەش پالاتاسى ئاۋاز بېرىپ قوشۇلغاندىن كېيىن، پىرېزىدېنت ترامپنىڭ ئىمزا قويۇشىغا يوللىنىدۇ. خەۋەردار كىشىلەر مۇنداق كۆرسەتتى. شىنجاڭدا خىزمەت قىلىدىغان نۇرغۇنلىغان خەنزۇ كادىرلار ئېمبارگو قىلىشتىن ئەنسىرەشكە باشلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئېمبارگو قىلىشىدىن ئەنسىرەشكە باشلىدى. دۆلەتلىك ستاتىستىكا ئىدارىسىنىڭ ستاتىستىكىسىغا ئاساسلانغاندا، 2018-يىلى ئۈرۈمچى شەھىرىنىڭ نوپۇسى 3.5 مىليون، يەنى 3 مىليون 500 مىڭ بولدى. 2016-يىلدىكى 3 مىليون 520 مىڭ نوپۇستىن كېمىيىپ كەتتى. 3 مىليون 520 مىڭ، دېمەك، كۆپەيدى 520 مىڭ. ئۆتكەندە بىز سىلەرگە لېكسىيەدە نېمە دېدۇق؟ 500 مىڭدىن ئارتۇق خىتاي كۆچمەن ئۈرۈمچىدىن كۆچۈپ چىقىپ كەتتى بىر يىل ئىچىدە دېدۇق. 17-يىلى بىر يىل ئىچىدە دېدۇق. ئالاقىدار تەرەپنىڭ ستاتىستىكىسىدا ئوخشاش بولمىغان مىللەتلەرنىڭ ستاتىستىكىسىنى ئېلان قىلمىغان بولسىمۇ، خەۋەردار كىشىلەر مۇنداق كۆرسەتتى. ھازىر شىنجاڭدىن كېتىۋاتقانلار مۇھىمى خەنزۇلاردۇر. شياڭگاڭ ئېقىم مەسىلىلىرى ئوبزورچىسى ليۇ رىشاۋ 5-كۈنى تور بېتىگە مۇنداق كۆرسەتتى. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسى شۇ يەردە ئىشلەۋاتقان خەنزۇ ئەمەلدارلارنى قورقۇتۇش كۈچىگە ئىگە. چۈنكى ھازىر جۇڭگونىڭ نۇرغۇنلىغان ئەمەلدارلىرىنىڭ بالا-چاقىسى دۆلەت سىرتىدا ئوقۇيدۇ. دۆلەت سىرتىدا ئولتۇراقلاشقان. ئەگەر قانۇن لايىھە قانۇنغا ئايلىنىدىغان بولسا، بۇ ئەمەلدارلارنىڭ ئائىلىسىگە ئىنتايىن زور تەسىر كۆرسىتىدۇ. شۇڭا بۇ ئەمەلدارلار ھازىر شىنجاڭدىن ئايرىلىپ، شىنجاڭدىن چىقىپ كېتىش يولىنى تاللاپ ئالدى. ليۇ رىشاۋ مۇنداق دېدى: بىۋاسىتىلىقى شىنجاڭدا خىزمەت قىلىۋاتقان سېكرېتار چىن چۈەنگودىن باشقا كادىر، مەيلى خەنزۇ، ئۇيغۇر كادىرلار بولسۇن، بۇلار دەرھال ئامېرىكىنىڭ ئېمبارگو قىلىش نىشانىغا ئايلىنىپ قالىدۇ. ھازىر شىنجاڭنىڭ ئىچكى قىسمىدا قىلىۋاتقان خىزمەت بۇ كادىرلارنىڭ كېيىنكى ئەۋلادىغا تەسىر يەتكۈزىدىغان بولسا ۋە باشقا ئەمەلدارلارنىڭ ئوردىغا يېقىن تۇرۇش، پادىشاھلىققا يېقىن بولۇشلىرىغا تەسىر يەتكۈزىدىغان بولسا، ئۇلارنىڭ ئامېرىكىدىكى ئوقۇش، خىزمەت پائالىيەتلىرىگە تەسىر يەتكۈزىدىغان بولسا، بۇ ئۇلارغا بىۋاسىتە زىيان-زەخمەت ئېلىپ كېلىدۇ. يەنى ماقۇللانغان قانۇن لايىھە ئۇيغۇرلار، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇن لايىھەسى يۇقىرىقىدەكلا بولىدىغان بولسا، بۇلارغا، خىتايدىكى كۆچمەن خىتايلارغا، كادىرلارغا ۋە ئۇلارنىڭ چەت ئەلدە ئوقۇۋاتقان بالا-چاقا ئائىلىلىرىگە بىۋاسىتە زىيان-زەخمەت ئېلىپ كېلىدۇ. بۇ قانۇن ماقۇللانغان ۋە پىرېزىدېنتنىڭ ئىمزا قويۇشى بىلەن قانۇنغا ئايلىنىدىغان بولسا، باشقا دۆلەتلەرمۇ ئامېرىكىغا ئەگىشىپ، شۇنداق قانۇن ماقۇللايدىغان بولسا، جۇڭگو خەلقئارا جەمئىيەتتە تىرەپ تۇرالمايدۇ. بۇنىڭ قوشۇمچە يەنە بىر خەۋەر، ھۆرمەتلىك ۋەتەنداش. جۇڭگو يول قويمىغان مەسىلە دەل ناتو قوغدايدىغان مەسىلىدۇر. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 8-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۈگۈن چىسلاغا 2019-يىل 12-ئاينىڭ 8-كۈنى، ھەپتىگە يەكشەنبە، ۋەتەنداش. خەۋەر مۇنداق باشلاندى. خەۋەرگە ئاساسلانغاندا، جۇڭگو ناتو قۇرۇلغاندىن بېرىنكى ئەڭ زور خىرىس قىلغۇچى دۆلەتكە ئايلاندى. ناتو تايىنىدىغان شىمالىي ياۋروپا ۋە ياۋروپا ئىقتىساد گەۋدىلىرى ھەم شۇنداق ئۇلار يەر شارى دارامىتىنىڭ يېرىمىنى ئىگىلەيدۇ. نۆۋەتتە جۇڭگودا كۆپلىگەن مەتبۇئاتلار ناتوغا ئەزا 29 دۆلەتنىڭ ناتو قۇرۇلغانلىقىنىڭ 70 يىللىقىنى خاتىرىلەش خەۋەرلىرىگە مەركەزلەشتۈردى ئۆزىنىڭ دىققىتىنى. ناتو يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىنىڭ خەۋىرى ئاساسلىق مەتبۇئاتلار تەرىپىدىن خەۋەر قىلىنمىدى. مۇشۇنىڭغا ھەيران قالدىم ھەممە ۋەتەنداش، ھەي. ناتو يىغىن ئاچتى، ئۇنىڭ ئاساسلىق خەۋەرلىرى دۇنيادا ئاساسلىق مەتبۇئاتلاردىن خەۋەر قىلىنمىدى. مەن پىرېزىدېنت ترامپ نۇتۇق سۆزلەيدۇ دېگەن ئىدىم لېكسىيە دېسىلاردا بارمۇ؟ شۇ توغرىدا مەن گەپ قىلالمىدىمغۇ، چۈنكى مەتبۇئاتلاردا مانا ئەمدى كەلدى، مەتبۇئاتلاردا ئېلان قىلىنمىدى دېدى. ناتو قۇرۇلۇش تارىخى ئەڭ ئۇزۇن، ئەڭ مۇۋەپپەقىيەتلىك ھەربىي ئىتتىپاقداش تەشكىلاتتۇر. بۇ قېتىمقى يىغىندا جۇڭگو ئىستراتېگىيەلىك خىرىس قىلغۇچى دۆلەت دەپ بېكىتىلدى. جۇڭگو بۇ مۇستەبىت تۈزۈملۈك دۆلەت، كاپىتالىزم تۈزۈملۈك دۆلەت ھازىر يەر شارى مەركىزىگە قويۇلدى. ھەربىي خىراجىتى ئامېرىكىدىن قالسىلا ئىككىنچى ئورۇندا تۇرىدۇ. ئىقتىساد كۈچى ھازىر ئامېرىكىدىن ئۆتۈپ كەتمەكچى بولۇۋاتىدۇ. جۇڭگونىڭ غەرەزلىرى نېمە؟ جۇڭگو كۈچىنى قانداق ئىشلىتىدۇ؟ بۇ جەھەتتە جۇڭگو سۆز، مەتبۇئات ئەركىنلىكىگە يول قويمايدۇ. غەرب سادالىرىنى، غەيرىي سادالار، كەچۈرۈڭلار، غەيرىي سادالارنى چەكلەيدۇ. قانۇن بىلەن دۆلەت باشقۇرۇش، دېموكراتىك سايلامغا يول قويمايدۇ. لېكىن بۇلارنىڭ ھەممىسىنى ناتو قوغدايدۇ. چۈنكى غەرب دۆلەتلىرىنىڭ ناتوسى. تارىخ بەلكى شىمالىي ئاتلانتىك ئوكيان ئەھدى تەشكىلاتى ناتونىڭ ئىتتىپاقداش دوستلىرى بىلەن بىرلىكتە جۇڭگونىڭ باش كۆتۈرۈشىگە ئورتاق تاقابىل تۇرۇشقا ئېلىپ كېلىدۇ. تارىخ ناتونى جۇڭگوغا تاقابىل تۇرۇشقا، ئورتاق تاقابىل تۇرۇشقا ئېلىپ كېلىدۇ. ئۆتكەندە دۇنيانىڭ خوجايىنلىرىنى ئالماشتۇرۇش ئارىلىقىدا ئامېرىكا ئەنگلىيەنىڭ ئورنىغا ئۆتكەن ئىدى. لېكىن بۇ ئىككى دۆلەتنىڭ قىممەت قاراشلىرى، سىستېمىلىرى بىردەك ئىدى. جۇڭگونىڭ باش كۆتۈرۈشىگە ئەگىشىپ، غەرب دۆلەتلىرى ئوتتۇرىسىدىكى ئورتاق نىشان تېخىمۇ ھالقىلىق بولۇپ قالدى. شياڭگاڭنىڭ قارشىلىق ھەرىكەتلىرى كىشىلەرنىڭ سەمىگە شۇنداق سالدىكى، ئىنسانىيەتنىڭ ئەركىنلىككە بولغان تەشنالىقى ئومۇمىيدۇر ۋە ئورتاقتۇر. شىمالىي ئاتلانتىك ئوكيان ئەھدى تەشكىلاتىنىڭ كەلگۈسىدە خىرىسلارنىڭ قەيەردىن كېلىشىنى ئېنىق بەلگىلىگەنلىكى بۇ ئىنتايىن ياخشى بىر ئىشتۇر.